سلااو کورد و کوردستان سلااو هەڤاڵانی عەزیز سلااو ئەو مناڵە جوانانەی کە لەوێ وەستاون سلااو هەڤاڵ عەبدوڵڵا ئۆجەلان سلااو سەرۆک جەژنی نەورۆزتان پیرۆز بێت ئیشەڵڵا هەر لە جەژنا ئەبن لەم کاتە حەساسە ئەوەی کە گرنگە یەکریزی ئێمەیە یەکریزی هەموو کوردە یەکریزی هەر چوار پارچەی کوردستانە سڵاوێکی تایبەت و ڕێزێکی تایبەت بۆ هەموو لایەنێک کە بەشدار بوونە لەو پرۆسە ئاشتیەی کە جەنابی هەڤاڵ عەبدوڵڵا ئۆجەلان دەستی پێکرد ئینشەڵڵا بە زووترین کات دێمە خزمەتت هەڤاڵ ئاپۆ ئینشەڵڵا بەرنامەکەت بەیەکەوە تەواوەکەین ئینشەڵڵا بە زووترین کات بە ئازادی ئەتبینین هەمووتان ئەزانن یەکێتی نیشتیمانی کوردستان هەر بۆ ئێوە بووە ئەلێرە بەڵێنێکتان پێدەم هەر بۆ ئێوە ئەبێت هەر بۆ ئێوە خەباتەکات و هەر هەمووتان سەرسەرمان و سەرچاومان خۆتان ئەزانن تەبیعەتێکم هەیە ئەوەی ئەیڵێم جێبەجێیەکەم ئەلێرە بەڵێنە دەم بە هەر هەمووتان ساڵێکی تر بە ڤیدیۆ من نابینن ساڵێکی تر لە خزمەتانە ئەبم هەر بژین جەژنتان پیرۆز بێت سەرسەرم و سەرچاوم گەلێ کوردی هێژا گەلێ ئامەدەی برومەت جەژنا پیرۆز بێ ji Qamişlo heya Amed heya Hewlêr heya Mehabat Slavên xwe Newroza tevahî gelê Kurd pîroz be em li Rojavayê Kurdistan salên şûreşê pir giran me derbas kir gelek destkeftiyên mezin bi tekuşîna gelê Kurd li çar perçê Kurdistanê bi destek û piştgiriya hêja aj gelê me ji her deverê Kurdistanê çêbû me encamên gelek girîng derxistin holê em bihêvî bûn ku di astên bilind de va serkeftinên ku me bi dest xistine em tacîdar bikin bi yasa bi qanûn bi fermîkirin lê mixabin rewşên girantir bi ser me dahatin cardin di van rewşên giran da me dît ku em ne tena xwe ne me ji her perçê Kurdistanê gelê xwe li pişt xwe li kêleka xwe me dîtin ji bo vê piştgirî em we cardin hemiya silav dikin di sala 2026 da bi destpêkeke nû bi newrozeke nû çawa ku di dîroka Kurda da Newroz bo Newroza xelasiyê bo roja nû ji bo tevahî gelên Mezopotamyayê îro cardin di vê salê de em dibêjin Newroza 2026 wê bibe Newrozeke nû ji bo tevahî gelê Kurd di Tirkiyeyê pêvajoya aşîtî pêvajoya çareseriya siyasî a demokratîk ku dest pê bûye em di wê baweriyê de ne ku ev pêvajo wê bibe pêvajoyeke çareserkirina siyasî a mafê gelê Kurd di Tirkiyeyê de jî li Rojhilatê Kurdistan cardin pêvajoyeke nû heye li beramber rejîma ku sala ye Kurd birine darê darvekirinê îdî dema wê jî bi dawî dibe serdemeke nû dest pê dibe ev serdem serdema îtîfaq û yekîtiya gelê Kurd e li başûrê Kurdistan parastina destskeftiyan parastina şûreşa ku li wê derê hatibû li darxistin cardin erka gelê Kurd tevahî ye ji bona vê perçê herî mezin di Kurdistanê de bakur e hejmar û potansiyela herî mezin li Tirkiyeyê ye li Kurdistanê ye di vê çerçevê de bi qasî ku
کرد جهفدورا پشتگر بن بقاسی کو جهفدورا بهیز بن و دیروک جارکی دی وره نفساندن و جارکی دن لبرانبر همو سیستمن کوبسالایه کرد به ماف هشتنه ماف کرد چوساندنه به اراده کرنه در وی سیستم هشتنه ایده لبرانبر و ببه خودی هیز و اراده باوریا مهیه که برغم همه زوری و زحمتی و دجبریا که لبرانبر کرده چه دبه او هشمندی او اراده کرد جارکی دن و نشان بدن نشان جی ددن پراتیکا و هیا روزانه دیار دبه گاف بگاف زانستا کرد اراده بونا و هیز بونا و درد کفا هوله جبونا و نوروزا جواکا کردستانه به تمامی گلین کولسر آخا کردستان جیان دکن ام دوی باوریه دانه کو آواکرن دبه مرحله هری زحمت جشورشه ام لروجاوای کردستان مرحله آواکرنه دانه هر وها لباکور کردستان جی مرحله آواکرنه بشه کردستان دنجی دوا مرحله آلی کی دا شورش کرنه آلی کی دا جی آوا کرنه ده مرحله آوا کرنه دا جن به تمامی خودی رول کی گرینگه او هم ده دیرو که دا جی خود دیار کریه روژا می ایرو دا جی زیدتر رولا جنا جوانا درد کواهوله جبونا وی بقاسی کو جن جوان هم خودی کدن هم خودی فداکارینن ده تمامی دیروکا شورش ده آواکرن ده جی جاردن جن و جوان و ببن خودی رول لسر وی اساسی ام وصاد بیجن بقاسی کو لباکور کردستان اف بیواجویا چرسریا سیاسی لپیش دکوه او قصا جی لپرچه کردستان دنجی پیش روژا کرده دبه گارانتی هیزا کرد لباکور هیزا که مزنه گاوا کو بکه حرکت وک لحیه ده حرکه جبونا و به همو امکان و درفت تولیبونا و پینگاوا آشیتی و دموکراتیک ام دبیجن کو و بگهینه سرکفتنه لسر وی اساسی فداکاری و کدا کو ریبر آپو حیاب نها دایه و ددیجی ام بگرماهی جدل سلاف دکن و ام دبیجن لهر دوره جبو کو اف بیواجو بسر بکوه بینگاوا سیاسی دست ببه بزاگون ببه دبی همو درفت و امکان بکوون خدمته لسر وی اساسی ام جاردن و سلاف دکن نوروزا و پیروز دکن و ام بباورن صدی ست سالن پیش روژه سالن هبونا کردایه مسوگر کرنا مافو سروریا کرده دوی چرچوه دا ام دبیجن هیوی خوشی دبیجن دناوا آرامی و خوشیه دا دناوا آشیتیه دا جبو همو گردین سیاسی سربست ورن بردان تکوشینا هری بلند تیمشاندن ام ججنا وانجی پیروز دکن ججنا همو دایکان جنان جوانان ام پیروز دکن سلاف دکن